الله ئي الله جي بابا آهي ڪو مجاهد ڪو ڍارو هڻائي حق بابا. السلام عليڪم جوڳي بابا ڍارو هڻندا آهيو نه؟ ها ڍارو هڻندا هئاسين بابا. هاڻي اسان کي به ته بابا ڏسو اسان جو نڀاڳ ڀاڳ سڀاڳ سڀ ڏسو ڇا آهي منهنجي هٿ ۾ منهنجي. ويهه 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 فقير روڊ کان سائيڊ ڪري ويهه. ها بابا هتي ويهون. ويهه ويهه. ها ابا ڏسو اسان جو هٿ ڏسو لڪير ڏسو ڍارو هڻو. بابا فقير ڳالهه ٻڌ ڀاڳ توکي وڏو آ باقاعدي توکي ڀاڳ آ. ها. پر هي جيڪو تو واري هٿ جي لڪير. ابا چڱي طرح ڏس، ابا چڱي طرح ڏس نه. سڄو جيڪو نڀاڳ آ نه. تنهنجي هن رن ۾ آ، تو واري مائيء ۾ آ. ها؟ ها. ان کي گهران ڪڍ، پوء تو وارو ڀاڳ بابا کلي ويندو. مان به چوان، منهنجي امڙ چئي ٿي ته زال تواري نڀاڳي آ، نڀاڳي آ. واقعي صحيح ٿو چوين تون جوڳي. ها. ها. اڇا. اڳتي ٻيو ڇا؟ مون وارا ٻڌاء هن بدنصيب جو بخت وري به ساڳيو اهو ئي آ. اها مائي گهران ڪڍ، تنهنجو ڀاڳ کلي ويندو، روزگار به کلي ويندئي. ها. اڙي ابا، اها مائي ته ڪڍان، ٻي شادي ڪانه ڪندم. پئسا منهنجو ابو ڏيندو، تنهنجو ابو ڏيندو، ڪير ڏيندو پئسا؟ مان سڃو، ٺٺينگ، صفا روزگار ئي ناهي، نه ڪم آ، نه ڪار آ، نه ڪجهه به ناهي. ڇا ڪندم؟ ڪاڏي ڇا ڪندم؟ هاڻ ڳالهه ٻڌ، تون جڏهن اڳ ۾ مائي کان تنهنجو روزگار ڀلو هيو يا نه هيو؟ اهو سچ سچ ٻڌاء، سوچي ٻڌاء، پوئتي وڃ. تنهنجو ڀاڳ هيو نه، هي پئسو ڪاڏانهن آندئي، مائي ڪاڏانهن وتئي؟ هائو يار هائو، مان به چوان، مان وري امڙ کي پيو وري ڳالهايان گهٽ وڌ ته مان اما تون نه چئو منهنجي مائي کي نه چئو، هوء رڳو روز چوندي تنهنجي مائي نڀاڳي آ، چنڊري آ، مطلب ڇا ڪيان هاڻي ڇا ڪيان. هاڻي منهنجو چوڻ وٺ، گهڻي ۾ سڱ وتو هئي؟ 1.5 لک. 1.5 لک ۾ نه؟ هائو. هاڻي اها مائي تون ڪڍ. وٺان. ڪڍ توکي 3 لک ٿي ويندا. واهه. وري ٻي مائي وٺجانء نه. وري ٻي مائي وٺان. ها ڀاڳ کلي ويندئي. روز گهڻيون مهيني ۾ روز روز.